ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى ۋە مۇھاكىمىنى داۋاملاشتۇرىمىز. بىز يۇقىرىدا ۋەزىيەت توغرىسىدا سۆزلىگەن ۋاقىتتا بىر كەلىمە دېگەن ۋاقتىدا، مەسىلەن، كورېيەنىڭ پىرېزىدېنتى ۋىن زەيىن بېيجىڭغا يېتىپ كەلدى. بېيجىڭدا شياڭگاڭنىڭ ئىشلىرى، شىنجاڭنىڭ ئىشلىرى جۇڭگونىڭ ئىچكى ئىشى دېدى، دېگەن ئىدى. ئەمدى ھازىر شۇ خەۋەرنى قىسقىچە ۋەتەنداشلارغا تونۇشتۇرىمىز، ئاندىن تەھلىل قىلىمىز. جۇڭگو كورېيە دۆلەت باشلىقلىرى بېيجىڭدا ئۇچراشتى. ۋىن زەيىن شياڭگاڭ ۋە شىنجاڭنىڭ ئىشلىرى ھەممىسى جۇڭگونىڭ ئىچكى سىياسىتىدۇر، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 23-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بېيجىڭ ۋاقتى 12-ئاينىڭ 23-كۈنى بېيجىڭدا كورېيەنىڭ پىرېزىدېنتى ۋىن زەيىن بىلەن كۆرۈشۈپ، چاۋشيەن، شياڭگاڭ ۋە شىنجاڭ مەسىلىسى توغرىسىدا سۆھبەتلەشتى. دېمەك، ھازىر دىققەت قىلىڭ، ۋەتەنداش. شياڭگاڭ مەسىلىسى، شىنجاڭ مەسىلىسى، ئامېرىكا بۇ دۆلەت قوشما شتاتلىرىدىن ھالقىپ چىقىپ، يەنە كىچىك بىر دۆلەتلەر، ھەتتا كورېيەدەك دۆلەتلەر بىلەنمۇ رەئىس شى جىنپىڭ سۆزلىشىدىغان، مۇھاكىمە قىلىدىغان مەسىلىگە ئايلاندى ياكى بۈگۈندىن باشلاندى دەپلا چۈشەنسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. ۋىن زەييەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 70 يىللىقىنى تەبرىكلىدى. ۋىن زەييەن مۇنداق كۆرسەتتى: كورېيە ئىككى دۆلەتنىڭ سودا، ئىقتىساد، مەدەنىيەت، تەنتەربىيە، ئېكولوگىيە قاتارلىق ساھەلەردە ھەمكارلىقىنى كۈچەيتىشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. بىر يول، بىر بەلباغ تەشەببۇسى، يەنى جۇڭگونىڭ سىياسىتى كورېيەنىڭ يېڭى جەنۇب، يېڭى شىمال سىياسىتى بىلەن ئوخشايدۇ. ئۈچىنچى تەرەپ بىلەن بىرلىشىشنى، ئېچىۋېتىشنى تېزلەشتۈرۈشىمىز لازىم، دېدى رەئىس شى جىنپىڭ قارىتىپ دەۋاتىدۇ كورېيەنىڭ پىرېزىدېنتى ۋىن زەيىن. ئاندىن ئۇ، كورېيە تەرەپ مۇنداق ھېسابلايدۇ: مەيلى شياڭگاڭنىڭ ئىشلىرى بولسۇن، مەيلى شىنجاڭغا چېتىشلىق مەسىلىلەر بولسۇن، بۇلارنىڭ ھەممىسى جۇڭگونىڭ ئىچكى سىياسىتىدۇر. خوش، ئەپەندىم ۋىن زەييەن، ئەمدى سىز قالدىڭىز. مەن باشتا ئېيتقىنىمدەك، ئىچكى ئىشى ۋە تاشقى ئىشى، ئۇ بىر-بىرىگە ئورۇن بېرىپ ئالمىشىپ تۇرىدىغان ھادىسە. دۆلەتلەر مۇناسىۋىتىدە ئىچكى سىياسەت ۋە تاشقى سىياسەتلەر بىر-بىرىگە ئورۇن بېرىپ ئالمىشىپ تۇرىدىغان ھادىسە. مەسىلەن، ئالايلى، 1910-يىلى، 20-ئەسىرنىڭ 1910-يىلدىن باشلاپ 1945-يىلغىچە. توپتوغرا، بۈگۈنكى ئىچكى كورېيە دېيىلگەن ئەمەلىيەتتىكى بىر كورېيە ياپونىيەگە 40 يىل مۇستەملىكە بولدى. دىققەت قىلىڭ، ۋىن زەيىن ئەپەندى. شۇنىڭ تۈپەيلى 40-يىللاردىكى شىمالىي ئاسىيا سىياسىتى ۋە شىمالىي ئاسىيا ۋەزىيىتى، شىمالىي ئاسىياغا كېلىۋاتقان ياپونىيەنىڭ تەھدىتى، ئاخىرى ئۇرۇشنىڭ پارتلىشى، مۇشۇلارنىڭ ھەممىسىدە ئازدۇر كۆپتۇر چاۋشيەن مەسىلىسى، يەنى كورېيە يېرىم ئارىلىغا مۇناسىۋەتلىك دېسەك ھەرگىز مۇبالىغە قىلمايمىز. شۇ ۋاقىتتا 1910-يىلدىن باشلاپ كورېيە يېرىم ئارىلى مەسىلىسى 40 يىلدىن كېيىنكى 45-يىلغىچە ياپونىيەنىڭ ئىچكى ئىشى ئىدى. ياپونىيەنىڭ ئىچكى سىياسىي مەسىلىسى ئىدى. قاراڭا، ۋىن زەيىن، پىرېزىدېنت ۋىن زەيىن ئەپەندى، بۈگۈنچۇ؟ بۈگۈن شياڭگاڭ ھەم شىنجاڭ ھەم جۇڭگونىڭ ئىچكى ئىشى، ئىچكى سىياسىتى دەپ جۇڭگولۇقلار تەكىتلەۋاتىدۇ. شۇ چاغدا، مەسىلەن، 1941-يىلى 12-ئاينىڭ 7-كۈنى ياپونىيە پېرل خاربورغا ھۇجۇم قىلغاندا، بەلكى كورېيەلىكلەر، بەلكى جۇڭگولۇقلار گۈلە قەقەلىرى ئېچىلىپ كەتكەن بولۇشى مۇمكىن. بۇ ئۇرۇش ئۈچۈن ئامېرىكا خەلقى قانچىلىك بەدەل تۆلەيدۇ؟ بەلكى ئۇرۇشقا كىرگەن ياپون خەلقىمۇ قانچىلىك بەدەل تۆلەيدۇ؟ بۇنى ئويلىماي، ئەمدى بىزگە تاڭ ئاتىدىغان بولدى دەپ، كورېيەنىڭ گۈلە قەقەلىرى، جۇڭگولۇقنىڭ گۈلە قەقەلىرى ئېچىلىپ كەتكەن بولۇشى مۇمكىن. ئامەت ئەنە شۇنداق تۇيۇقسىز ئاسماندىن چۈشكەندەك چۈشۈپ كېلىدىغان ئىش. كورېيەلىك پىرېزىدېنت ۋىن زەيىن ئەپەندى، مۇبادا ئەگەر، تارىخقا ئەگەر دېگەن سوئالنى قويۇشقا بولمايدۇ. تارىخنى ئەگەر دېگەن بۇنداق باغلىغۇچ بىلەن ئارقىغا ياندۇرۇشقا بولمايدۇ. بۇ مۇمكىن ئەمەس. چۈنكى ئۆتۈپ كەتتى. ئوبيېكتىپ ۋەقەلەر تەرتىپىدە ئوبيېكتىپ تارىخ سۈپىتىدە ئۆتۈپ كەتتى، ئۆتمۈشكە ئايلاندى. بۇنى ئەگەر بىلەن قايتۇرۇپ كېلىشكە بولمايدۇ، ۋېن زەيىن ئەپەندى. شۇنداق بولسىمۇ بىز خىلاپلىق قىلايلى، ئەگەر ياپونىيە پېرل ھاربورغا ھۇجۇم قىلمىغان بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى يىراق شەرق، يەنى ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى ۋەقەلەرگە ئارىلىشامتى، ئارىلاشمامتى؟ بۇنىڭغا مەن بىر نېمە دېيەلمەيمەن، چۈنكى بۇ توغرىدا مېنىڭ بىلىمىم چەكلىك. ئەگەر ئامېرىكا ئارىلاشمىغان بولسا، سىز ياپونىيەگە قاچانغىچە مۇستەملىكە بولۇپ تۇراتتىڭىز، كورېيەلىك ۋېن زەيىن ئەپەندى؟ شۇڭا شۇ ۋاقىتتا كورېيە مەسىلىسى ياپونىيەنىڭ ئىچكى سىياسىي مەسىلىسى. 1945-يىلدىن كېيىن، 8-ئاينىڭ 15-كۈنى ياپونىيە تەسلىم بولغاندىن كېيىن، كورېيە مەسىلىسى ئاندىن تاشقى مەسىلىگە، كورېيەنىڭ مۇستەقىللىقى مەسىلىسىگە، كورېيەنىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىش مەسىلىسىگە ۋە شىمالىي ئاسىيادا دۆلەتلەر، يەنى گېئوپولىتىكىلىق سىياسەتنى تەڭپۇڭلاشتۇرۇش مەسىلىسىگە ئايلاندى. دەل شۇنىڭ ئۈچۈن يالتا كونفېرېنسى ئېچىلدى. دەل شۇنىڭ ئۈچۈن موسكۋا كونفېرېنسى ئېچىلدى، پىرېزىدېنت ۋېن زەيىن ئەپەندى. قاراڭە، شۇ ئېچىلغان كونفېرېنس يىغىنلاردا، يالتا يىغىنى ۋە روسىيە موسكۋا يىغىنىدا ئۇيغۇرىستان بىلەن مانجۇرىيە سېتىلدى، سىز مۇستەقىللىققا ئېرىشتىڭىز. كورېيەلىك پىرېزىدېنت ۋېن زەيىن ئەپەندى، بۈگۈن ھەم بەلكى شۇنىڭ ئۈچۈندۇر، بەلكى شۇنى كۆزلەپ ئېيتىۋاتقاندۇرسىز. چۈنكى بۇ يەردە ئەگەر مانجۇرىيە، ئۇيغۇرىستان مەسىلىسى ئېغىزغا چىقسا، كورېيەنىڭ تەقدىرى قانداق بولىدۇ دەپ ئويلاۋاتقان بولۇشىڭىز مۇمكىن. بۇنىسى ماڭا نامەلۇم. دىققەت قىلىڭ، كورېيەنىڭ پىرېزىدېنتى ۋېن زەيىن ئەپەندى، پياۋ چىڭخۇي خانىم كورېيەگە ياخشى پىرېزىدېنت ئىدى، لېكىن خاتالاشتى. دەسلەپتە ئىشلارنى ياخشى قىلدى. بولۇپمۇ ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلىدى. ئاخىرى ئۇ كىشى تۈرمىگە كىرگەن ۋاقتىدا نېمە دېدى؟ «ھەي، ئىستەيمەن، جۇڭگولۇقنى خاپا قىلمىسام بوپتىكەن» دېدى. دېمەك، بۇ يەردىكى سىر پياۋ چىڭخۇينىڭ بۇ دېگىنى ئۇنىڭ پارىخورلۇقى ۋە خىيانەتچىلىكىگە ئاخىرى جۇڭگو ھۆكۈمىتى قىلتاق قۇردى دېگەن گەپ. بۈگۈن دىققەت قىلىڭ، ۋېن زەيىن ئەپەندى، سىز بېيجىڭدا تۇرۇپسىز، جۇڭگودا تۇرۇپسىز. دۇنيانىڭ ئىشلىرى مۇشۇنداق بولىدۇ. شۇڭا مەن ئويلايمەنكى، ۋېن زەيىن ئەپەندى، بۈگۈن سىز ئۈچۈن ئېيتقاندا، ئەگەر بىر ئاسىيالىق، شىمالىي ئاسىيالىق ياكى مەدەنىيەتلىك بىر كورېيەلىك بىر دۆلەتنىڭ پىرېزىدېنتى بولۇش سۈپىتىدە بۇنداق چوڭ مەسىلىلەرگە، يىرىك مەسىلىلەرگە ئالدىراپ ئىپادە بىلدۈرمەڭ. شياڭگاڭنىڭ ئىشى جۇڭگونىڭ ئىچكى ئىشى، شىنجاڭنىڭ ئىشلىرى جۇڭگونىڭ ئىچكى ئىشى. بۈگۈن شياڭگاڭنىڭ مەيلى شىنجاڭنىڭ ئىشلىرى جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئىكەن، ئەتە جۇڭگونىڭ تاشقى ئىشى بولۇپ قېلىشىنىڭ ئېھتىماللىقى نەزەردىن ساقىت قىلامسىز؟ مانا ھازىر تاشقى ئىشى بولدىغۇ. مانا سىز شۇ سۆزنى بېيجىڭدا قىلىۋاتقاندا، شىنجاڭنىڭ ئىشى، شياڭگاڭنىڭ ئىشى تاشقى ئىشقا ئايلاندى دېگەن گەپ. مەسىلەن، رەئىس شى جىنپىڭ سىز بىلەن سۆھبەت ئۆتكۈزگەندە، شىنجاڭ مەسىلىسى، شياڭگاڭ مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ جۇڭگونىڭ ئىچكى ئىشى دەپ ۋە سىزنى شۇنداق دېگۈزگەن دەقىقىنىڭ ئۆزىدە، دېمەك، شىنجاڭ مەسىلىسى بىلەن شياڭگاڭ مەسىلىسى تاشقى مەسىلىگە ئايلاندى دېگەن. ھەر بىر قەدەم ئېھتىيات بىلەن بېسىلىدۇ. لېكىن ئۇنىڭ نەتىجىسىنىڭ قانداق بولۇشىنى قەدەم تاشلىغان ئادەم بىلمەيدۇ. قەدەم تاشلىغان ئادەم بىلمەيدۇ. خۇددى بىر مەنزىل، ئۇ مەنزىل نەدە؟ ئىنسان ئۇنى كۆزى بىلەن كۆرۈپ يېتەلمەيدۇ، تەسەۋۋۇر قىلىپ يېتەلمەيدۇ. لېكىن ئىنسان شۇ مەنزىلگە قاراپ كېتىۋاتىدۇ. پىرېزىدېنت ۋېن زەيىن ئەپەندى، شياڭگاڭلىقلار ھەم، شىنجاڭلىق ئۇيغۇرلار ھەم، ئۇيغۇرىستان ئۇيغۇرلىرى ھەم شۇ مەنزىلگە قاراپ كېتىۋاتىدۇ. قەيەردە؟ بۇ مەنزىلنىڭ مۇساپىسى، ئارىلىقى زادى قانچىلىك؟ يەنە قانچىلىك مېڭىش كېرەك؟ ئارقىدا قالدى 70 يىل، بۇ يولنى 70 يىل مېڭىپ بولدى. 70 يىلدىن بۇرۇنقى 1944-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى ۋە ئۇنىڭدىن بۇرۇنقى 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى، 1865-يىلى ياقۇپ بەگ دەۋرىنى ئېيتقاندا، بۇ مىللەت ئۆز تارىخىدا، يېقىنقى زامان تارىخىدا، 19-ئەسىرنىڭ كېيىنكى يېرىمى، 20-ئەسىرنىڭ ئەۋۋالقى يېرىمىدا ئۈچ قېتىم دۆلەت قۇردى. مەن ئويلايمەنكى، كورېيەنىڭ بۇنداق تارىخى يوققۇ دەيمەن، ۋېن زەيىن ئەپەندى. كورېيەنىڭ بۇنداق تارىخى يوق. ئامېرىكا شۇنداق چىرايلىق، ياپونىيەنى چىرايلىق تەسلىم قىلىپ، جۇڭگولۇقنى چىرايلىق خۇشال قىلىپ، ھەم كورېيەلىكنى چىرايلىق خۇشال قىلىپ، چاۋشيەن يېرىم ئارىلىنى ۋە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنى، شۇ ۋاقىتتا گومىنداڭ جۇمھۇرىيىتىنى ئازاد قىلغانىدى. بەختسىزلىك سىزگە يەنە يېتىپ كەلدى، ۋېن زەيىن ئەپەندى. كورېيە يېرىم ئارىلى ئىككىگە پارچىلىنىپ كەتتى. ئىككىگە بۆلۈنۈپ كەتتى. ھازىر ئىككى دۆلەت مەسىلىسى مەۋجۇت. شۇڭا سىز ئۈچۈن ئېيتقاندا، بىر ئەخلاقلىق ئادەم ئۈچۈن ئېيتقاندا، ياكى تاتلىقراق ياكى يۇمشاقراق ئېيتساق، سىز ھازىر مۇھاكىمە قىلىدىغان مەسىلە شىنجاڭ مەسىلىسى، شياڭگاڭ مەسىلىسى ئەمەس، ئەۋۋەل جەنۇبىي، نېمە، شىمالىي كورېيە، يەنى كىم جوڭ ئىن، يەنى سوتسىيالىستىك كورېيە مەسىلىسى. سىز شۇنىڭغا دىققەت قىلىڭكى، بەلكى سىز شۇ پېتى قېلىۋېرىشىڭىز مۇمكىن. كىم بىلىدۇ، خۇدا خالىسا، شياڭگاڭنىڭ ئىشى، شىنجاڭنىڭ ئىشى ھەل بولۇپ كېتىشى مۇمكىن. ۋېن زەيىن ئەپەندى.